السلام علیکم پارٹی، من شمئے کستر باڑ تگرانی۔ مرچیگا سے ولوگا چی رند مرچی، دو ولوگا چی رند مرچی سیمی ولوگیں، عید روچیں و ما نشتگیں عید پروگرام بنائینگا ایں، بلے تنیگہ پروگرام نہ بنائینتا، مارا پسی گوشت رستا، بلے ما نزانیں نوں کجا برویں و مردم آدگہ کجایاں و مئے سنگت ہما کہ ما پیسرا بوتگیں ولوگے ہما مردم تنیگہ ایشاں ہستاں۔ سلام بدے یا۔ عید مبارک پارٹی۔ ما ہمیشہ روگا انشاءاللہ۔ السلام علیکم پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ہے، طبیعت وش ایں؟ ما شما کستر باڑ تگرانی، ما ہمیشہ اتکیں اللہ حکم نوکی مارا گاڑی رستا۔ انی چنچکیں آ ٹائم 9 بجا، انی 11 بجے گپا، آ ٹائم 8 منی کلا تقریباً۔ انو 11 بجے نوکی مارا یک گاڑی رستا۔ نی ہمشی ما روگا ایں سلامتی۔ مئے انگہ یک مردم پش کپتا، مردم پش کپتا با انتظار انگہ۔ عید روچ وش نگوزگاں چونی عید مارا و نی در ملک مردم پدا ہم چھٹی مارا کہ رستہ شیں کہ طرفا چی ما چھٹی ہوتی انجوائے کنگ لوٹیں و شمارا انجوائے کرنا، کنگ پیش دارگ لوٹیں باقاعدہ جی۔ سلام پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ہے، طبیعت وش ایں؟ ما اتکگیں انی انٹرنیشنل سٹی ہے، گوشنت اے جاگہ۔ ہمے گلی ملی چکرگا ایں فی الحال۔ ادا ما مٹر گشتی پیدا اتکگیں۔ اللہ ترا نیکی بدا، نوکی پدا دیم پہ مئے پروگرام و کوہ یا نشو نبو۔ اباب شریف جاگے ہستیں، جنگلے رملے انچیں جاگے ما رویں، ما شو انجوائے بکنیں باقاعدہ جی۔ السلام علیکم پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ہے، طبیعت وش ایں؟ فی الحال ما ہمشیں کڑائی اڈ کنگا شپے واسطہ، اے شما بچارتے۔ اے کڑائی، اللہ شمارا نیکی بداں۔ اے کڑائی ما ہمشیں اڈ کنگا، پیماز اڈ کتگا، پیماز رند ما گوشتا ما کنتے، گوشت صحیح صحیح اڈ بباں۔ پدا مردم مرچ مان کن، وادی مان کن، پدا گڑا ٹماٹرے مان کن، پدا گڑا ایر کن، ٹینٹ باپے حسابا زیراں برابر باں، گڑا پدا ما شمارا پیش داریں کہ چے رنگی، چے ڈولیں، چے حساب۔ پدا شما مانن تباکیا۔ باقاعدہ اجی من تباکیں چونیا، منی ویزا خیر تباکیں، بلے کار منی انگت دگرے۔ السلام علیکم پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ایں؟ نوں ما گوشتاں کنگا شکا، اللہ ترا نیکی بداں۔ باقاعدہ جی، اے مئے راج صاحب ایں، گوشتاں چکا کنگا ایں۔ اور راج سنگت، ما ہمیشہ گوشتاں جو شکا کنگا ہاں، شکا چہ بعد ما رویں آسمان سے ترتیب کنیں، آس ترتیب بعد ما شاں لگائیں، رندا پدا بچاریں، رند شمارا پیش داری چو پچیتے وش وش، چو ساری بھی وش پتکا، انی بھی وش پچیتے، شو بگندتے۔ باقاعدہ جی تو ہم چلمیاں نے۔ چیشی چلمی ہاں۔ مئے کرا چاولا اسپیشل چلم کہتے ہیں، چلم میں واسطہ باز مردم کہتے ہیں۔ وہ بادری ہے جی۔ اے تربتی، تربتی، سوری۔ ہما ولوگ سسٹم آ چو مرچی ما گوشت ہمشی شکا کتگا، شک انچو نیست، چار شکا۔ نی خیر ما مجبوریا چی گوشنتی؟ ایشاں کشیں پدا پٹ کنیں دگہ۔ آؤ، ایشاں چی کشیں پدا پٹ کنیں دگہ، باقاعدہ جی۔ فی الحال اوکے۔ السلام علیکم پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ہے؟ اے گوشتاں ہمشیں ایر کنگا ما، شکا کتگاں برابر۔ نوں پہ کباب آتری واسطہ باریں کارنے رساں نہ رساں۔ او سک گرما بھائی۔ بوائے۔ اچھا، اے ادا ایر کو۔ آہے، بیچارے یار۔ اے تو گوشت کم کتگا راج اشی ہے۔ گرما یار۔ اچھا، گوشت کم الگ الگ کن سبو۔ ہاں۔ نی صحیح ہے۔ گوشت برابر بوتگاں۔ گوشتاں بغیر، گوشتاں بغیر پارٹی پیش در گوشتاں۔ کشے نہ لوٹی باقاعدہ جی۔ پیش منی چیز کی گوشت در ہے، بل منا ہے۔ السلام علیکم پارٹی، چے حال ایں شما؟ ٹینٹ برابر ہے؟ ما شما کستر باڑ تگرانی۔ انی ما دیوان مخیر گوشت موشت ما پتکاں خلاص کتاں۔ انگا ما ہما جاگہ ایں، اباب شریف ءَ۔ اے پارک بزاں اے لوگ ءِ دپ ءَ پارک چمنی ادا اے ہما فواریں چیز چالو ایں، آپ دیگیں جاگہ۔ او مئے آ سنگت و ادا نہ، خیر ما درائیں کڑائی نارش مارش درو اٹکتاں پارک کتگاں باقاعدہ جی۔